قد مزاقرين هايلة دبيت حبريت لنا أب عربي علت عسران شوعتن أب كبابيتات عد حقي أب أرعات أرقى حدقا قاتيمو بوليتيكا زي بلو خلطة سبات تبايسوم التي إرترا وتهدر ستيو سلازنبرة توكيسلو نايموت حدقا قاتيمو بمولو بتخباب زنبرة سراويت حزينو أبسنا سرعات قبر تساتيفو سراويت إرترا مس عبيت عدي تأكيبهم مستوما بكلميت زلو ناي تقرايون تراخيبهم مواتي ودرب عن حموشن عمد كوينو منقستا بال إذن فلتا سراويت إرترا دما أبسرعات قبر تساتيفو كم تقبو داس تخيلو اخلا ما يحيزو سقابلهم كافت حزن ايتفلين ننبر تتخبابون حتيت كهرقاقت زكالي سنسرعت قبر دما بخلتي وغان سراويت ابسترخبولون سدرابيت ابسترخبولون بقدام علت عسران شمونتن تفتسيمو نحنا دما بعلت عسران شعاتن دحرقلتا معلت مالتي ازنا حزب مس حزب ركب اكايدنا مالتي سلازي هايله نزي اخت غافحات دليلو زلخا مخنيات انتاي از سلاماو زخونه سغومتي ايملكتك اندي خوينو تنطرو زلخا تخيلكا حجزنا هايله تزي كوينو كن تعنو زلخا نغرات زغيلكا تحسبولو صبوي بوشتي سبغيرنا الكالنا دزرارب تلكا تزرارب تخيليخا زحزك حيسكانا بالاستوديو زغوايغن زلو خوينو يسمعنن دحركا اتحدقا كو اب كبابي ارعات ارق ايو اقاطيمو ناي ارعات ارق حبريتا خلكا ديو نمخانو اتبوتا بوتانا خوينو اتهزب خاطلو ايلو سراويت ايرترا لقيقلو خابزلو بوتاي استفناقلو خملوس يلنا القسنا لو زلنا بوتاي مسقدفنايو ناي مستنغر ز حدقا زقاطمه اتبوتا سراويت ايرترا استفناقل حزبي خملسولو ايلو خابز غدفو بوتا انت خوينو نمنتاي خانزي سناي نغر قدم ابر خابيلكا خطغلصو زي فتنكا انا بزح نغر يدغرمن دلو هايله تغبرو دلخا اردا كالو ديو دحر اتمواتي ابو ايرتراوي وددو باربايو اب حقو اب كورباريا بهيوتالو سلازي مواتي نعانا قربنا اتحزن حزننا ايو هايله قتال دما اب تحت قيداتيو اب تحتي قبو مرمرا ناي سراويتي ركب حالفو حدقاتات يرأيو اب علت عسران شمونتن ونكو بورق استساببه تقارونن حدحدهم تقاتلهم يم هايله نتير كانت انا غلطي وزبتات كتتخوب تغليا ختنقط تغليا تبال نجر كتصح ترامد لايغن نجرو نايتعنا ايمسلن كاله خمز نصمدو مفرارحه تقومولو زلخا خوينون سمعنلو بقلقله مدبات كا قرب خمز منغستي ايرترا صمدو خغبر تگديدو زغبرو زلو عينت تزراربا ونسمعلنا سنه سرعات كنغبر صبوقيو اب ايرترا كبورن حفورن منغستي يزلو ابا حزبلكات زنطلون تزوزون منغستي يلن هايله قرب زغن تبلكا انت تسرحنا مستوم زملكوتهم تغارو قدم تتماخر صبوي اتي منغستي مغلص خبالو زبلكاو بزعباينا منغست زارو الله خون ترداك يمسلنن هايله انا زخيد صمدو خبز جمر سراويت تግራይ ኢለ ዘንጢለ አይፈልጥኔ አገባብ ንግበር ንካባበር ክቡርን ሕፉርን መንግስትን ሰራዊትን ይዘለንን አይ ሚዲያ መጽሔ ሰራዊት አይዘንጥል መንግስቲ ይዘንጥል ዝንሰርሖ ደለና ድማ ምክብባር ዝሞልኦይ ወይና ምክብባር ዝወስድ መገዲ ደረጃና ፈሊጥና ንስራሕ ነዚ አክት ምልሰላውን ታህዋ ኸያድ ለካኒው ሃይለ ንመንግስት እንዳና አስካ ንስኻ መንግስት እንዳመሰልካ ብስራሕ መደብ ዘሰማማ አይኮነ ስለተገዳስነትካ የመስገን ይቀንልኝ اب اديس ابا منت مسرت زغبر ماسرتي يفصم كم زلو اب قيدي زلون زتفتحو ناي دقوم سدرابيتن غليصوم سبات نا بيت فردي كيقربو نمعلتات يسورو كم زلوون حبيرم الله قدامنت نسب او مسلات بزبل صواع غجله تطابق سو او مسلات بوغونو اب اديس ابا بوحدو اب 6 كفله ختماتات تولدت تግራይ بزي فقادم تاثيرهم كم زلو افريطلو بزيكا تولدت تግራይ كمون بزحات ايرتراوያን قداي ماسرتي يخونو كم
ዘለዉ ይግለጽ ኣሎ ብፍላይ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ወጥሪ እናኸረረ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ኣብ ልዕሊ ኤርትራውያን ስደተኛታት እውን ዝፍጸም ማእሰርቲ ካብቲ ዝነበረ ሕጂ እንዳበዝሐ ይኸይድ ከም ዘሎ ብተወሳኺ ድማ ምዝህሉ ኩነታት ማእሰርቲ ናይ ተጋሩን ተሓዊስዎ ከም ዘሎ ዝተፈላለዩ ምንጭታት ካብ ኣዲስ አበባ ሓቢሮም እዚ ክሕብረኩም ዝጽናሕኩ ቢቢሲ ሎሚ ገለ ካብ ዘውፅኦ እዩ ሰላማዊ ብዝኾነ መንገዲ መሬትና ተተመሊሱ ሰየው ሰላማዊ ብዝኾነ መንገዲ ሓራ ዘይወፀ ህዝብና ሓራን ተወፂ ሰየው ህዝብና ተመሊሱ እግሪ ከተክል ተኽኢሉ ሰየው ቀዳማይ ምርጫ ድማ ኣብዚ እዚ ህዝብ ዘሎ ህዝቢ ትግራይ እዚ ህዝብ ዘሎ ኩሎም ውዳበታትና እዚ ህዝብ ዘሎ ወድብ እዚ ህዝብ ዘሎ መንግስቲ ተብዚ ዘሎ ናይ ትግራይ ሓይል ናይ መኸታ ሓይል ዝበሃል ካብዚ ወፃ ክንዕሽወኩም ኢና በታ መፈራርሒት ሰላም ኢና እንዳትብል እንዳደንቆርናኩም ክንነብር ኢና ንዝብሉ ግን ፈፂምና ክንሰምዕ የብልና ከም ተሓወይ ዝገለጹ ኣብዚ ተደናጊሩ ዝኸደ ሓይል እንተልዩ ካፍታ ቀንዲ ውራይና ንህዝቢ ትግራይ ዘይትጠቅም ጠበንጃ ከዋዛው ዝደለ ሓይል እንተልዩ ኣይፋልካን ጌጋ ይንበሉ ናይ ካልእ ሓይሊ ናይ ፀላእትና መሳርሒ ክኸውን እየ ትግራይ ክርብሽ እየ ዝብል እንተልዩ ኣይኮናን ንበሎ ገለገሊኦም ግን ህዝቢ ትግራይ ነንባዕሉ ክዋዳእ ነንባዕሉ ክታኮስ እሞ ካብ ግጭት ከትርፉ ዝደልዩ ግጭት ነጋዴታት ናይ ግጭት ኮንትራክተራት ኣለዉ ነዚኦም ፈፂምና ክንሰምዖም ይግበና እዞም ብደም ትግራይ ከትርፉ ዝደልዩ ሰባት ይኣኽለኩም ንበሎም ኩላትና ብሓንቲ ንርበብ ተስፋይ ታደሰ ንበረኻ ክወፅእ ከለኹስ እንጌታቸውን ፈትለ እንደብረጽዮን ንዓና ይብሉና ንህልውና ሓደጋ ምዃኑ ስለ ዝፍለጥ በረኻ ወፂእኩ እሞ ተስፋይ ታደሰ በጋጣሚ ተሪፉ ተዝስዋስ ሕወሓት ኣጥፊኣቶ ኢሉ ዝዛረብ ተሃልዩ በቃ ንጥዕኒ ባዕሉ ወይ ይተሓክም ኣይነ ንብርን ኢሎምናስ ባዕልና ኢና ወፂና ድሓር ከዓ ኣይነ ቁርጠ ምንተይና እንታይ ሞሽም ከውፁና ኢኹም ትደሊ ኣለኹም ሓቆም እምቢልናዮም ኣይንፈርስም ኮይና ኢህደግ ከፍርስዎ ከለዉ ብጣዕሚ ዘሕመኒ ማለት እዩ ኣይዶን ከም ትግራዋይ ብጣዕሚ እንዲ ዘሕምም መራሕትናስ ልያው ገይሮም ልያው በቃ ዓዲስ ዝወረሩ ገይሮም ንሕና ከዓ ተቐቢልናስ ናይ ስንፍናና ፀግዒ ማለት እዩ እቲ ዓድና ኮታ ትግራይ ጎያ ኣነ ዓደይ ትግራይ ጥራይ ካልእ ዓዲ የብለይ ንትግራይ ከዓ እኔ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ኣብዚ አዲስ አበባ ስቴዲየም ናይ ክልላት ናይ ጉያ ውድድር ነው ድሓር ናይ ትግራይ ናይ ኦሮሚያ ናይ አምሓራ ይጎዩ ለው ናጎዩ እቲ ናይ ጉራጌ ካብ ጉራጌ ዝመፀ ዝጎይ ቀዲሙ ወፅኡ መጀመርያ ናይታ ጉያ ስልተ የተረዳእቶ ነው ስለኒ ይጎይ ድሓርቶም ጉራጌ ሰይድ ቀደመ ይብሉ ድሓር ቀስና በለ ነውሕ ምስ ኸደና ማእኸል መፅኡ ሰይድ ተዓጅቡ ኢሎም ድሓር ናብ ድሕሪት ከዓ ተሪፉ ሰይድ ነዳቸው ኢሎም ታይት ክብል ገለ ይመስለኩም ሰይድ ኣብ ቅድሚት ይኹን ማእኸል ወይ ኣብ ድሕሪት እሶም ምስ ሰይድ እዮም ትግራይ ኣብ ድሕሪት ትኹን ማእኸል ኣብ ድሕሪት ምስ ትግራይ ኢና ክኾን ንግባእ ኣብ ድላያ ቦታ ትኹን ትግራይ الساتر هاي عدهم خليه لكم سلازي أنا ميديالا مسوزة نعم حركة المالية توزيد وين ناي أوروميا توزيدوس نو يكون كنا تقرأ حزي يزمس نت تقرأ وين تقرأ حزي يزمس سلازي تقرأي